እዝኒ መሰታ ቀዳሞት ማሰን መልቀስን ትግርኛ ጻሓፍን አዘንታውን መኮነን ተስፋይ አቶ ኺዳነ ሕድሩ ከይተመርዓውን ከለው ምሳቦኦምን ሓውቦኦምን አቦይ ቀሽ ባህታን ዓዱ ኺታ እንዳደግያት ገብረዝግ መርዓወሩ ይዶም ስለዝነበሩ ተዓዲሞም ከዱ ሄማኦም ንደግያት ገብረዝጊ ንአቶ ኺዳነ ሕድሩ አሞኦምን ኣብቲ መርዓ ዝነበሩ ማሰኛታት በዓል ባሻይ ተመልሶ ቀለተን ባሻይ አስፋሃን ንሄማ ደግያት ገብረዝጊ ጎስዮም ንበዓል ወይዘሮ ብስራ ወይዘሮ ከበደሽ ጓል ራእስ ተሰማ ማሰይ ብሉለን ነበሩ አሞኦም ንአቶ ኺዳነ ሕድሩ ግን ወደንና ተመርዓወ ማሰ ዝበለለን ሰባይ ነበረን በዝዝ ተቆጥዑ አቶ ኺዳነ ሕድሩ አውሎስ ኮታ ኢሎም ከምዝ ብምባል አውሎ በሉ አውሎስ ኮታ አውሎ ላዕላይ ተለኻ ስማዕማ ታሕታይ ተለኻ ስማዕማ ጸጋማይ ተለኻ ስማዕማ የማናይ ተለኻ ስማዕማ አሞይ ደይ ኮነትን አውራሄማ እንዳደግያት ገብረዝግ ደይ ኮነትን አውራሄማ እንዳ ሐየት ደይ ኮነትን አውራሄማ እንዳ ጓንጉል ደይ ኮነትን አውራሄማ እንዳ አንዱ ደይ ኮነትን አውራሄማ አሞይ ናትክን ማሰስ አነ ختምትማ ዓለም ዳ መረስዒት ደይ ኮነትን ናይ ቀደማ ባሻይቶ ሞልሶ ቀለተ ብምንአስ አቶ ኺዳነ ሕድሩን ብዝበሎ ማሰን ብምሕጓስ ኣብትዳስ አውሎ ኢሎምሎም ነበሩ ንአቶ ኺዳነ ሕድሩ አንታ ወደ ክንደይ ከትኽእሎ አንታ ወደ አቶ ሕድሩ ክንደይ ከትኽእሎ አንታ ወደ ዖባ ሚካኤል ክንደይ ከትኽእሎ አበይ ከፈሊጥዎ አበይ ከሎ አባ ቁሶዲ ፈሊጥዎ ከብት እንዳወዓሎ አሜን መዋእልካ ይግበሮ ባሻይቶ መልሶ ቀለተ ክኢላ ሰሓሊኦም ነይሮም ይስሕሉኻ ባሻይ ገብረ ኺዳንውን አጆኻ ባህሊኦም ነይሮም ይብሉ አቶ ኺዳነ ሕድሩ ብዛዕባ ዓበይት ማሰኛታት ንንኣሽቱ ማሰኛታት ከም ዘተባብዑ ክገልጹን ከለው አቶ ኺዳነ ሕድሩ ኣብ ሓደ ቀብሪ ወየ ዝበልዎ እተን መዋቲት ሰበይቲ መንገደኛ እየን በአጋጣሚ ኣብ ሓዲዳ ምስ በጽሓይ ሞታሞ ኣብ ቀብረን ከምዚሎም ወየ ኢሎም ወየ እምበይተይናት ክንሞትስ ንበይና እያ ንበይና ሞትኩን ካብ ኮነ ብዓድና ሱቕዶ ክንብል ከም ጓና ዘይረአና እዘን ደቅኽን ከኣ ከብድና ይበልዓና እነ ዓድና ይውሰዳና ይብላኽና ኣለዋ ወሲድክን ብጎደና ጎደና እምበይተይናት ክንሞትስ ንበይና እያ ንበይና እንጀራ ለሚንክንስ ሓመድ ትልምና እተን ሰበይቲ ምስ ደቀን ኮይነን ካብ ሓደ ዓዲ ናብ ካልእ ዓዲ እናተሰጋግራየን ዝልምና ነይረን አቶ ኺዳነ እንጀራ ለሚንክንስ ሓመድ ትልምና ዝበልዎ እቲ መቕበሪአን ቦታውን ብልማኖ ይተዋሂብዎን ንሓደ ንፉዕ ሰብ ከዓ ከምዚሎም ማሰይሎምሉ ነበሩ አንታ ወደ ቀይሕን ጽቡቕን ዝዓይነቱ እኽሊ ዘይጣዓመ ሸሚቱ እዝጊ በሓላሉ ናይ በረኸቱ እዝጊ ዝባረኾ ድርኩኺቱ ብልዓለይ ስተየለይ ዝፈቱ ማሰቢለ ክገብረሉ ናቱ ዘበንካ እምበር ኮነ ንምሸቱ ሕልፎት ዘለዎ ሰብእነቱ ብላዕሊ ዝጸንሕ ወረቐቱ ብሓቅኻ ዝብልዎ ኣሕዋቱ ካብ ኣረቂ ጽር ሓሞቱ ካብ ጸባ ዝጸር ስሓቱ ከም ወዲ እምበሳ ስጡም ኣካላቱ ከም ኢየሱስ ረዚን ጽላሎቱ ተሰኒፈ ምባል ዘይፈቱ ጠበንጃኻ ክልተ እፋፈቱ በቲ ሓደ ክወጽእ ከሎ በቲ ሓደ ዝኣቱ መላጽ ዓረብ ዝመስል ስሕለቱ
كساد حيال زحز عتعتو برخودان بساس سبرطيتو ما سبيله خغبرلو ناتو بحق خازبلو حواتو نسوم أبوهم آتو حدرو أب قبر حدا سب ويزولوا أوقعهم نيروم أب عد نبرز بهالعدي سب أي حفتم نآتو حدرو مويتو اتسب داينا عدي ويشك عدي نيرو كم زيلوم كآ ويبلو آتو حدرو ويه أنت ود باشاس قدم ود نفع ود إدريسيها ود نفع ود عندايها ود نفع فتح عندابو زيت طفء أتا ود عندهم تملق قلعة زيت الدافئ قادران دا عندهم كآ كي تدافئ إذا سلطان دا عندهم سوعيلة حديرة زيت تطفئ ويلي خاشعو زقبركا خفء حالنق مليسكا كتفئ ملكس شك أمسكنا بعل عيبتا أب حد عدي زموت سب نيرو اتم بيت سب مواتي نتريسا شعوق قبرو النخالو قن حدرو نتو خنتات كا شك أمسكنا بعل عيبتا كم زيلوم ملكس قبرلو كما عالكا ربح نربحو نريسا محدارس حماق يسرحو أقشتر آسي إنا زقص عزقنحو إنه قاشحو ما سافحو انتخي إلكمو درارو مسحو شك أمسكنا بعال عيبتا أب قبر باشاي قبر مكايل وييلوم نيروم أب تخبابي قدمو موت باشاي قبر مكايل ويه ننوح زبالك زي تخلكيلو نيرو أب أوميو تفقيدو شعو شك أمسكنا جغنا سنكولو جغنا مسموت جغنا ملكس تخلكيلون دايبولونا كيلكسنا انقعاي كدنا انتايك عابسيوم سبوت انتبزحو بحادة قبر مكايل ززبحو باشاي قبر مكايل ازيوم حيالن تماقواتاين يمنيروم آتو خفلات تخلن باشاي قبر مكايل زلقسلوم ملكس ابناي آتو خفلات تخلن معراف تغيسي يالخو شك أمسكنا ندابي قبر مريم زبحالو هابتاماتن لقاساتن قزا كم زيلوم ما سبلو لهم زوم ندابي قبر مريم كم فقرهم كم هابتم كم سنيتم روما خيدهم مفردو كندي هابتامن كانلو ببعدو شراء أدقي زي حزل لايدو قال خاب حصرت أولوتات شك أمسكنا سعلم زمن زي فلطا كابتا مسعلا ستا مطراطا كال غزي خا مخر ودكله نغو علو مشت هلله إلوم نبرو هايلو أباي زبحال نشك أمسقنا قومنا ودحت نوميو نصو شك أمسقنا ما سخبلون كلو كل سب 50 قرشي وي 100 قرشي يشلمم نيرو انت خوينا هايلا أباي حنت قرشي طرح سلمم بزز تسمعهم شك أمسقنا كم زيلوم ما سبلو انت هايلي بقرش دون تاي مزن روحو جنين دو يتهبني بقيحو كملا سكان دون يرو بزيحو كابا خاس زكا بزيحو كوحخن لحص لكم كاتمكحو زحاد رقاشا زي تمسحو ماسن ملقسن استفلالي سبات دقيات قبراي مسلين انغان ازنبرو فلوت دقاف عنت بسنك مسرع استسمى زنبروم بأسن صلئن نحقن غان سرعات عصم حرماز مسحقتات اندابا اكلو غزاي نخيصنبر بزوحي كراخرون يتصالو نبرو حلوف حلفوم نت دبتر حقن غان نيغلش ماغلتات غزيتوم اب بيت منغست خمز عشق غيروم نيروم يبحال ازي اب شحنت 963 عمت مرت ابيديو بزن ود خمزن حياله تولد تنغان بتتغبار ناي دغيات غبراي حقوسات اينبرون ما سنيان ملقاساين عقبام كيل تخليت
አቶ ዑባ ሚካኤል ዕሩቕ ሓደ ግዜ ካብ ቦባንዳ ባሻይ ሓጎስ በዓል ሽሜጃና ምስ ዓረፉ ኣብ ደቀ ምሓረ ብዙሕ ህዝቢ ዝተረኽበሉ ቀብሪ ስለ ዝነበረ ኣብቲ ቀብሪ ንደጊያት ገብራይ ዝወቅስ እዚ ስዕብ መልቀስ ገበሩ ይበሃል። ወየ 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 አንታ ኹስቶ መይቱ ቢልኩም እንታይ ትስንብዱ ጋን አረኺብናየ ዘለና ሳንቱም ሰባት እንታይ ይጉዱ አንታ ብራእስ ተሰማ ቢልኩም ዘይትኸዱ ፍትሐ ነገስ ሒዝዋ ኣብራሕ ኢዱ አንታ ኣብ ሓድ ገንበስ እገለ ሓመስ ቢልኩም ዘይትኸዱ ፍትሐ ነገስ ትሒዝዋ ኣብራሕ ኢዱ አንታ ኣብ በራኺ ጸንዓ ደግለ ቢልኩም ዘይትኸዱ ፍትሐ ነገስ ትሒዝዋ ኣብራሕ ኢዱ አንታ ኣብ ማዓሾ ዓረት ቢልኩም ዘይትኸዱ ፍትሐ ነገስ ትሒዝዋ ኣብራሕ ኢዱ አንታ ናብ በኽሩ ናብ እንጋን ዘይትኸዱ ፍትሑ ብኡሎ ተዋዲዱ ውሕጅ ዓላ ኣብ መገዲ ክበጽሕ ሓንጊዱ ወየ ጋዴን እምበር ኣባዚ ተሓንጊዱ ሳዕርና ተወዲኡ ተዓጺዱ ዕንጨይትና ተወዲኡ ተጎሚዱ አዳም ደይስእን ገግማዱ አዳም ደይስእን ገግማዱ ናስካ ደጊያት በኽሩ ሓውሳንዱ ዓላስ እምበር ሓሰማ ወሊዱ አንታ ሰባይ እንገስ መጥፍዕ ዓዱ ርጉም ማያ ይህረም ምስ በረዱ ወየ ዓላስ እምበር ርጉም ሓሰኻ ወሊዱ አንጸቂጣ ንእሽቶ አንጸቂጣ ንእሽቶ ኣብ በዓልተል ድረር ምስ ዓድታት ምሕራድላም ሓድሽ ዓዲ ሓበናት ትዳወብ ንእሽተ ዓዲ ኮይና ኣብ ከባቢ ሃዞማያ ትርከብ ነዛ ስዒበ ዘቕርበልኩም ሓጻር ማሰንዛንታ አንዘዘን ተወለይ ዑናፈርዖ ዝዓዱ ኣብ ቶሮንቶ ካናዳ ዝነብር ኤርትራዊ ዘርአይ ተኽለ እዩ እዚ ዛንታ ልዕሊ 100 ዓመት ዘሕለፈ ከም ዝኾነ ድማ አቶ ዘርአይ ይጠቅስ አንጸቂጣ ኣብ ትኽልተ ዓበይቲ ሩባታት ማለት መረብን ገንሰልን ዝራኸባሉ ቦታ እያ ተደኪና ሩባ መረብ ገንሰል እንተዘይትጽምበራ ከምቲ ጋሽ መረብ እንተዘይትጽምበራ ከምቲ ዝድለይ መሓየለትን ዝበሃል ክንድቲ ዝህልዋ ብርትዐይ መሃለዋን ይብሉ ነቲ ቦታ ዝፈልጡ በዚ ከዓ መረብ ገንሰል ሒዛ ትቆርዕ ዝብል ምስላ ይመስሉ ገንሰል ቅድሚ ማይ ዓይኒ ሩባ ሰበነ ዝበሃል ኮይኑ ሩባ ሰበነ ካብ በዓል ሓሊቦ ኣፈልባ ሰገነይቲ ወዘተ ዝወረደ ማይ ዝቕበል እዩ በዓል ማይ ማዕለ ካብ ዓረትን መጽሐን ከባቢኡን ዝወረደ ከዓ ናብ ገንሰል ዝጽምበር ሩባታት ኣለዎ ገንሰል እምበኣር ሓያል ብርቱዕ ማይ ሒዙ እዩ ናብ መረብ ዝጽምበር አንጸቂጣ ብሰንኪ ትኽልቲኡ ሩባ ዝወርድ ማይ ንምንባር ዘይምችእቲ ዓሳው ኮይና ሓያሎ ነበርቲ ተዓዲ 40 ዓመት ከይበጽሑ ብዓሶ ይሞቱ ከም ዝነበሩ እዩ ዝንገረሎም እዚ ቀደም እዩ ዝኾነ ኣብቲ እዋንቲ ሓደ በጽሒ ዓሶ ሓሚሙ ሞይቱ ቀብሪ ምስ ኮነ ደቂ ዓዲ ናብ ጎደቦ ኣውያት ሰዲዶም ቅበሩ ናበሉ ጎደቦ ዓድታት ከዓ ናብ ቀብሪ መጻ ካብቶም ዝመጹ ኸባሮ ሓደ መላቃሳይ ድማ ነዛ ስዕብ ተዘካሪት መልቀስ ገበሩ ደቂ ዓዲ ነታ መልቀስ ሰሚዖም ዓዲ ይቀይሩን ናይ ኣቦ ንመናሃቦ ኮይኑ ኣብቲ ቦታ ትውልዶም ከም ዝቐጸለን እታ ዓዲ ክሳብ ሕጂ ኣብቲ ተደኪናትሉ ዝነበረት ቦታ ከም ዘላ ይሕብሩ ብዝኾነ እታ መልቀስ ከምዚ ትብል አንጸቂጣ ደታ ውድ ሰብ ይሰፍሮ ገንሰልን መረብን ዝተቋጸሮ ሓደው ክብ ከይብሉ መሳፍሮ ሓደው ለጠቕ ከይብሉ መዓንዝመን አንጸቂጣ ደታ ውድ ሰብ ይሰፍሮ ገንሰልን መረብን ዝተቋጸሮ ሓደው ክብ ከይብሉ መሳፍሮ ሓደው ለጠቕ ከይብሉ መንዓዘሮ አንጸቂጣ ደታ ሰብ ይሰፍሮ በሉ ባዴላይ ትግደፉ ምስ መባሮ ከም ትሞቱስ ፈሊጥና ድሮ መሳፍሮ ትበሃል ዓዲ ኣብ ከባቢ ምድፋእ ዋልታ ትርከብ
نماي صعدا التوص أبريخ بوتاس تدكونت عديا من عازرو خا أبت خبابي أب عمق زبلغن نطعنا مچو زخونه بوتا استدكونت عديا لج غانغول بعل كعتيت نمحار ود خنتيبا أمان بعل عدو بعور حدقتي زلق أصل ملقس كم السعب نبره ود أمان تأجز بالرحو ود حقوس تأجز بالرحو ود سماريام تأجز بالرحو محارسكوا نؤستم درغوز مسحو أبات مرباحة حليفو أرحوم نرحو سبر أسمرهم حليفو أرحوم نرحو وشخوعتت حليفو أرحوم نرحو أنتم هاجر كما يدت فرحو مسليننا أمنا بزيحو سرارنا أمنا نويحو أنا خزارب تلميدو أبو يصنحو أنبت أمت بقيلا فليحو كوالتنا دو والتو سفيحو كاب تيتنا دو تيتو بزيحو كاب كناتنا دو كناتو بزيحو أدفعنا ولدينا بزيحو اتمنتاي مقبرنا بزيحو زما سزيا حدا برمبراس قبر مريم دباس بحالو بعلاو هنا عرت زبانبور رخوب سبعي نبرمو أب حدا بعلوم زدالو ودقس حدا واطا وعلوتو مسدنقيوو زقط أمالهم يا ودن كمعالكا ودن ملابسكا فرقن بعال عبن ملقات صقاخا حراسن محاسن مبالعكا مكخاتن فتفتن زسألعلو مساخا زفتن ودن كمعالكا ودن ملكعكا مبرلك سخاسا يقدن زعارقوات عزي تخدن كيتم هالكا زوم تستاين منقوادن قلقا يحبكا نساي كيدن بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوصا هاجر أبي كنركب نخليلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزفتحنا من داي بستخال متن أوشت هاجرنا وصان زحتم مصحفتي ناب أنببتن مقراب نزحالف شوم وانت عمتات كي تحللوا كابز سرحة كالات بقدامنا تسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوያን مصحفتي بناي ترجم مصحفتي توحيطهم كيترفو زي تأدن صعري يكايد مرأينا يزخا تاريخ هيوت حربኛ بونا ولد أب ولد مريم تكو يحدقو كيدانه كفلو عبد القادر كبيره شيخ إبراهيم سلطان دكتور فتصوم قبر سلاسي طبقات صقاي إياسو أزماج برها قبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل 35 مبوقلاوያን مصحف تحتيمو أب مكففال يركبالهم سمايات مشطا مصحفتي زرجحه مصحفتن مدنفع نقحات إيرتراوያን كبن مبالن نإيرتراوያን صحفتن درستن متبعن أمل العالم مزركبو أمشاتن مكففالن مصحفتي إيرتراوያን زنطفو والقصباتن تكالاتن ترداديو النصرحه نعبيت سنصحف هاجرنا مريح ترام مصوات يركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرجخم اب حبرات منግስታት أمريكا نزمدبرو سمايات مشطا مصحفتي يخون مرجخم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحفنا بأنببتن مقراب سمايات محتمن مكفالن مصحفتي مصحفتكم بزدلكم عينت ورقتن جبرن برتعوا قحتيمو كركبكم يخل مؤسس طرح صحفكم كإلى عنق حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بس حنا بسرحنا كتعقبهم
እዩ